دوستای عزیز سلام، خسته نباشید. امید دارم که جور و صحتمند و سر حال باشین. دوستای عزیز، سران گرامی، خودتون شیم شاهد بودین، دیدین که در منطقه کویته بلوچستان بارندگی خیلی زیاد بود، به شدت بارندگی بود و خیلی طولانی بارندگی بود که متاسفانه پایای برق، سرک، پل، دیگه خانه ها رو چپه کرد. دیگه مو اندمینجی در کویته چند روزه که نه گیس داریم، نه برق داریم، نه آنتن تلفونه. دیگه نمی اینترنت که گیر از مو میه، روزانه 2 ساعت، 1 ساعت دمو شانسی گیر از مو میه که مو نمی رقم ویدیو بخش شیم تقدیم منی. دوستای عزیز، اگر در فامیلای خو زنگ میزنین در کویته رخ نموشه، انشالله نگران نباشید. فقط نت خرابه و نموشه که رخ شنیم. دیگه اینی پستی که ما از اینجا روان منی طرف کراچی متاسفانه خیلی دیر می‌رسه، چون راه‌ها خرابه. این راه کاملا خرابه، راه اصلی. دیگه از اینجا موره در اسلام آباد، از اسلام آباد موره در یک جای دیگه، از اونجا موره طرف کراچی خیلی طول می‌کشه، خیلی دیر می‌رسه. دیگه بنابراین اگر مو نمی‌تونیم جواب تلفن شیم را بدیم یا مسیج های که در واتساپ را جواب بدیم، دیگه مو را ببخشین، مو دسترسی به اینترنت نداریم.